بسم اللہ الرحمن الرحیم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ ءُ تالان انت۔ کلکشان، کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من ءُ شمئے بیلی مہمان دار ءُ ہمراہ اکبر میاں، منی نیکیں واہگ، دروت ءُ سلام شمارا سر بات۔ دعا انت کہ دائما جوڑ وش ءُ دراہ ءُ سلامت بات ئے، وتی زند ءِ تہا ہچ وڑیں گم، ہچ وڑیں سکی مہ گندات ئے، دائما گل بات ئے، شات بات ئے، زند ءِ مراداں بات ئے، زند ءِ بہاراں بات ئے۔ مڑاداریں گوشداروکاں، مروچی چارشنبہ ءِ روچ انت، سال 2023 ءِ جون ءِ ماہ ءِ مروچی 14 تاریخ انت۔ اسٹوڈیو ءِ تہا گوں ما تکنیکی کمکار ءُ ہمکاریں مئے انجینئر دوزواہ میر بالاچ خان بلوچ، وہدے کہ ایچ پی ٹی جوسک ءِ مزنیں ٹرانسمیٹر ءَ ہلک ءُ ملک ءِ دوری ہند ءُ دمگاں مئے توار ءِ رسینگ ءُ سر کنگ ءِ ذمہ ءُ ڈبہ گون ءَ، اودا مئے سرجمیں انجینئرانی یک ٹیمے اے وہدا ساڑی ءُ موجود انت کہ آ ہلک ءُ ملک ءِ دوری ہند ءُ دمگاں مئے توار ءَ رسین انت ءُ سر کن انت۔ ہمے رنگ ءُ دابا مئے ڈیوٹی آفیسر انت تسکیر احمد نور، وہدے کہ کارمستر حمید شاکر ہمک سہب پہ شمئے ہاترا اے پروگرام ءَ گوں نوکیں داب ءُ رنگے ءَ سمبھینگ ءِ جہد ءَ کنت۔ وش اتک کنیں ہمبلاں، بیلیاں، بانکیں گوہاراں، واجہیں براتاں، پروگرام کلکشان تہا امیت کشیں شما جوڑ وش دراہ ءُ سلامت ئے۔ شمئے شپ ءَ ایمنی گوستگ، گوں گرمیں موسم ءِ ہمراہی ءَ شما نوکیں زندے ءِ تہا پترتگ ئے، داخل بوتگ ئے، گوں نوکیں واہگاں، گوں نوکیں ارماناں، گوں نوکیں جذبگ ءُ مارشت ءُ چمانی دیستگیں واب ءُ دلانی داشتگیں مرادانی ہمراہی ءَ۔ دعا انت، عرض انت، دزبندی انت پاکیں ہاوند ءِ درگاہ ءَ کہ اللہ پاک مئے گوں شمئے واہگاں، واہشتاں، جذبگاں، جوزگاں، چمانی دیستگیں واب، دلانی داشتگیں مراداں، مئے جہدانی مزد ءُ برورد ءَ مارا بدنت ءُ سر بکنت۔ آمین ثم آمین۔ مڑاداریں گوشداروکاں، پروگرام کلکشان ءِ بندات ءَ نور خان بزنجو ءِ توار ءَ وشیں سوتے ما شما گوشداریں۔ اے پدا مئے گوں شما گپ ءُ تران بنت، شمئے اتکگیں کلوہ ءُ پیغاماں ہوار گیجگ ءِ جہد ءَ کنیں ءُ جتا جتائیں شمئے پرماش کہ باں، سوت کہ باں، آہاں ہم شمئے گوشانی ندر کنگ ءِ جہد ءَ کنیں۔ بندات ءَ گوشداریں وش تواریں نور خان بزنجو ءِ وشیں توار ءَ اے وشیں پربند۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ ءُ تالان انت۔ کلکشان، کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من ءُ شمئے بیلی مہمان دار ءُ ہمراہ اکبر میاں۔ گرماگ ءِ موسم ءَ، یقیناً گرماگ ءِ موسم مکران گرم دمگیں علاقہ ءِ ہند ءُ جاہے ءُ گرماگ ءِ موسم ءَ مئے ہند ءُ دمگ چو کہ گرم جتیں علاقہ ءِ، پمے ہاترا سک باز گرم بی ءُ گرماگ ءِ موسم ءَ بازیں چہ گرمی ءِ شدت ءَ رکگ ءِ ہاترا بازیں احتیاطی تدابیرانی دست ءَ زورگ پہ مردماں سک باز المی بی۔ اگاں مردم کلہے بے احتیاطی بکاں، دھیان مداں، تہ مردم بازیں ویل و بازیں حادثہانی آماچ ہم بوت کن۔ اچو کہ گرماگ ءِ موسم ءَ گیشتر مردم ہید بی، گڑا المی کہ مردم گیشتر سارتیں آپ بوا، گیشتر مردم آپ ہمینچو کہ گیشتر بوا، پہ مردم ءَ گرماگ ءِ موسم ءَ سک باز پر آئی ءَ فائدگ مندیں۔ و دومی ہبر ایش کہ ہیٹ اسٹروک لگگ ءِ سبب ءَ چہ روچ ءِ شعاع ءِ شدتاں بچگ ءِ ہاترا، اگاں مردیں آدمے بیت تہ الم ءَ آ یک انچیں کلاہے، ہیٹ کلاہے سرا بکن و ڈن ءَ در بئے یا چادرے وتی الم ءَ سرا چماں بڈبی، دانکہ آ چہ روچ ءِ ہما ترندیں شعاع کہ استاں، آ چراہاں وتارا رکینت بکنت۔ اے چریشی ءَ بازیں رنگے نادراہی ہیٹ اسٹروک ءَ چی مردماں را لگت کننت، پرچا کہ مئے ہند و دمگ سکیں گرمیں ہند و دمگے و گرماگ ءِ موسم ءَ آ مردماں را لوٹیت کہ مردم گیشتریں ہما سارتیں ورگ کہ استاں، شیر و شربت کہ استاں، گورا ہم مردم نزدیک بکن و بے سبب ءَ روچ ءِ سرا ترگ ءِ ہم جہد ءَ مکن۔ تاں ہمے رنگا زالبولے بیتیں، آ ہم وتی سرا بڈبیت و خاصیں رنگا کسانیں زہگ کہ بنتیں، لوگانی تہ ءَ چک کہ بنتیں، تا اے موسم ءَ، اے گرماگ ءِ ترندیں موسم ءَ شدت ءِ گوما کہ گرماگ اتکا کیچ و مکران ءِ ہند و دمگاں، آہاناں گردگ ءَ روچ ءِ سرا بے سبب ءَ بے وجہ ءَ میلیتیں و ہمے رنگا گیشتریں وہداں آ مردم جان ہم بشودی، چریشی ءَ چی ہم مردم ءَ ہما گرمی ءِ شدت ءَ وتارا رکینت کنتی۔ و دومی گرماگ چو کہ مئے ہند و دمگی مکران ڈویژن و خاصیں رنگ ءَ کیچ تربت، بلے پدا گرماگ ءِ ہمراہی ءَ مئے بجلی ہم مارا دروہنت، گڑا مردم بازیں مشکل، بازیں جنجالانی آماچ ہم بوت کن۔ بازیں جاگہاں بورنگ سسٹمیں چات، دپچیں چات مرچی باندا سک باز کم لوگانی دیما استاں و بازیں وہداں مردم آپاں ہم زبہر بی و خاصیں رنگا سارتیں آپاں ہم مردم زبہر بی۔ اے جیڑہ گوما ہستاں، ہر گرماگاں اے نوکیں ہبر نیاں، نوکیں چیز نیاں، نوکیں جیڑہ نیاں۔ بلے چندے انچیں احتیاطی تدابیر کہ ہستاں، آ مردم ءِ جند ءِ دستا ہاں۔ المی کہ مردم آہاں وتی دستا بزوری، وتی کہولا، وتی کاندانا، وتی لوگ ءِ کسانیں زہگانا اے بابتا معلومداری بکن، آہانا سہی و سرپدی بداں کہ روچ ءِ سرا بلا وجہ ایں ترگ ہچ صورتا شر نہ ایں۔ اگاں یکے ءَ را المی کارے نی تا آ ڈنا در مئے، پنکھے ءِ چیرا، کولرے ءِ چیرا یا کجام ہما سارتیں چیزے کہ ہستیں آئی ءَ را پر تاہیر جوڑ کن، آ ہمائی ءِ چیرا آرام بکن۔ اگاں المی بیت تہ گڑا الما وتی سرا وتی چماں بڈبیت و در بیت۔ گیشتر مردم سارتیں آپ یوز بکن، بوارتیں و جان ہم بشودی، پرچا کہ مردم ہید بیتیں و ہمے رنگا مردم احتیاطی اے تدابیر کہ ہستاں، اگاں مردم ایشاں وتی دستا بزوریت تا بازیں رنگے گرماگ ءِ ہما روچ ءِ شعاع ءِ کہ شدت کہ ہستاں، چراہاں وتارا مردم رکینت کنتیں۔ آ موسم پہ وہد وتی رنگا مٹ کناں۔ مکران گرمیں دمگے، گرماگ کہ زمستان کہ و موسمانی مٹ و بدلی یک انچیں عملے کہ اے عمل ءَ کس داشت ہم نہ کن و ہر چیز پہ وتی وہدا جنت و پر تری و مردم ہمے گپ ءَ وتی ذہن ءَ بداری کہ اے چیز پہ دائمی نہ ایں۔ چیزے وہدا ساری زمستان ءَ، پدا گرماگ ات، پدا ہم اے گرماگ ءِ شدت ہلاس بی، پدا ہم زمستان کئیت۔ اے زندگی ءِ تہا، اے زندگی ءِ جند ارتقائی عملے ءَ گوزانی، مٹ و بدل بوگ زندگی ءِ بہر و حصہ آں۔ یک وشیں سوتے ما شما گوشداریں، پدا شمئے میسجانی ہوار گیجگ ءِ جہد ءَ کنیں۔ www.baloch.com۔ دگہ دردے دلا نوکیں درتکا، دگہ دردے دلا نوکیں درتکا، نیتکے تو پدا گرماگ اتکا، نیتکے تو پدا گرماگ اتکا، دگہ دردے دلا۔ نکاں کس پر مئے مٹانی آپاں، اکا پر نی کپی بی تو دلاپاں۔ نہ جاں کس روپگی برباد کوٹی، ترا بیا ایوکیں آدینک لوٹی۔ نہ رندی کس سرا شکا تئیگا، تو یل کو مردمے پکا تئیگا۔ قرار داتگیں تئی گرنچ بتکا، نیتکے تو پدا گرماگ اتکا، نیتکے۔ دردی دلا نوکیں درتکا۔ نیتکے تو پدا گرماگ اتکا۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ ءُ تالان انت۔ کلکشان، کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من ءُ شمئے بیلی مہمان دار ءُ ہمراہ اکبر امی ءَ۔ گرماگ ءَ وا آہگی انت، گرماگ وا الم ءَ کیت انت، پرچا کہ موسم پہ وہد پاس وتی رنگ ءَ مٹ کناں۔ گرماگ ءِ آہگ ءِ ہمراہی ءَ شمئے میسج ہم مارا اتکگ ءُ سر بوتگاں۔ جہد کنیں اے کہ ہمے میسجاں شمئے ہوار گیجگ ءِ جہد ءَ بکنیں ءُ دل ءَ یک گپے ہستہ، بلے دیمترا گوں شما بیان کناں کہ بازیں وہداں مردم ءَ را موسم ہم انجوائے کنگ کپنت۔ الم نہ انت کہ آ موسم سکا وش بہ بی، مردم آئی ءَ را انجوائے بکن یا آئی ءِ لذتاں بگی۔ موسم چونا ہر پیمیں موسم بہ بی، مردم آئی ءِ اگاں لذت گرگ ءِ جہد ءَ بکن، گڑا مردم ءَ را گرانیں بارے ءِ بدل ءَ وشتر مردم ءَ را گیشتر لگت کنت۔ اے بابت ءَ گپ ءُ تران ہم کناں، یک دو مثال اوں منی ذہن ءَ ہستاں، آہاں ہم گوں شما بہر بانگ کناں، بلے بندات ءَ شمئے کلہ ءُ پیغامانی ہوار گیجگ ءِ جہد ءَ کنیں۔ مارا کلہ ءُ پیغام راہی کتا مئے دوستیں گوشداروک بانکیں گوہار سمیرہ کلانچی ءَ۔ سلام دعا پد نبشتہ کنت دراج بریں کلہ ءُ پیغامے۔ گوشیت کہ منی ہمراہ منی کستریں، منی ہمراہ انت کہ منی کستریں سمیر جان، سلامتی پہ کلیں گوشداروکاں ءُ پہ شما، شما جوڑ وش دائم سلامت باتے، شات باتے، ہست باتے۔ پروگرام سک سک باز لاجوابیں، گوں تئی وشیں گپاں سرپدی ایں گپ ءُ تراناں۔ سلام برسے منی دوستیں دزگوہار سمیہ پلا، ایندگہ بازیں گوشداروکاں سلام دیگائیں۔ چی سمیر جانا اینڈ اماہا سلام برسیت ءُ کلیں گوشداروکاں سلام دیگائیں۔ گوشی شما دائم سلامت باتے۔ ءُ ہمے رنگا مارا کلہ ءُ پیغام، سلامت باتے سمیرہ کلانچی سنگینی گوہار، شات باتے، گل باتے، زند برات، زند بہاراں باتے۔ مارا کلہ ءُ پیغام راہی کن گوشی من ندا ناز کلانچی شمارا یات کنگا اوں۔ چہ پلیں کلانچا چونے تو منی مہروانیں برات اکبر لالا دائم سلامت باتے، تئی دیوان سک باز وشیں ماشاءاللہ۔ سلام پہ زمرہ جانا، آپرین جانا، لوٹ عاصم بلوچ توار سوتی، است باتے، شات باتے، تو ہم است باتے، شات باتے، ندا ناز سلامت باتے، زندے مراداں باتے، زندے بہاراں باتے، زیبا باتے کردانی دنیا ہا۔ کلہ ءُ پیغام مارا راہی کاں انور بلوچ، انور بلوچ چہ ایرونکا، مئے دائمی گوشداروکی انور بلوچ ایرونکی، غالباً شعرے نبشتہ کتگ، بزگی منی ارواہ بزگاں دل ءِ واہگ، یل مدے منا تہنا بے ترا نباں زندگ۔ بزگیں منی ارواہ بزگاں دل ءِ واہگ، یل مدے منا تہنا بے ترا نباں زندگ۔ او ہر کسارا زاری انت، ہر کسی جبین روک انت، آس لگتگ شہرا آپ ہم نبی اے گندگ۔ تو ماں شادہاں زندے من غمانی باہوٹاں۔ تو من شادہاں زندے من غمانی باہوٹاں، لنٹ چہ غماں ہشکاں ہچ وڑا نبی کندگ۔ اے چراگ مہرانی کشتگاں کیا باریں، اے چراگ مہرانی کشتگاں کیا باریں، ہلک انچو تاموریں گوں منا نبی نندگ۔ باز وش، باز زیبا، سلامت باتے زیبداریں۔ اے دستوک نبشتہ کنگ راہی کنگ انور بلوچ ایرونکی، مئے بیلی ءُ ہمبل، دائم سلامت باتے، گل باتے، شات باتے۔ زندے مراداں، زندے بہاراں باتے۔ کلہ ءُ پیغام مارا راہی کاں، السلام علیکم، من اقصی ناز شمارا یات کنگا اوں چہ دشتا، پلیں برات اکبر جان تو چونے؟ دائم سلامت باتے، وش باتے، شات باتے، دیوان ڈولداریں گوں تئی وشیں گپاں۔ سلام سر بکن کلیں گوشداروکاں، لوٹ مسلم امل ءِ توارا، منی دیدگ، دیدگ تو منی ساہ ءُ جان ءِ غالباً اللہ ءِ میارے۔ اے ندری بکاں تئی جند ءِ نام ءَ ءُ میر بالاچ ءِ نام ءَ۔ جہد کناں شمئے پرماشاں، شمئے لوٹاں، شمئے واہگاں سرجم بکناں۔ سلامت باتے اقصی ناز سنگینی گوہار، زندے مراداں، زندے بہاراں باتے، زیبا باتے کردانی دنیا۔ مارا کلوہ پیغام رہی کاں۔ السلام علیکم، من نظام صالح شادی کورا شمارا گوشدارگا اوں۔ تئی مراگش باز زیبداریں۔ سلام سر بکن شاری بلوچ تربتی ءَ، آر گل دشتی ءَ، عارف نور ءَ، عالم ساکم ءَ سوت شوکت سفر ءِ توار ءَ پرماش کنگا ایں۔ سلامت بات ئے واجہیں برات نظام صالح۔ زند مراداں زند بہاراں بات ئے، زیبا بات ئے کردانی دنیا۔ مارا کلوہ پیغام رہی کاں۔ گوشی، السلام علیکم لالا اکبر جان، من نظر جان دکاندار چہ پنجگور شمارا یات کنگا اوں، دعا انت کہ شما دائم سلامت بات ئے۔ شما ہم سلامت بات ئے۔ نظر جان دکاندار چہ پنجگور ءَ تئی مہرانی درشان کنگ ءِ، مہر بخشاگ ءِ لک لک صد ہزار وار منت واراں۔ شات بات ئے، گل بات ئے، زند مراداں زند بہاراں بات ئے۔ دگہ یک دراج بریں کلوہ و پیغامے مارا راہی کتا ساجد خالد نگوری چہ بل نگور ءَ۔ گوشی، مراگش باز وشیں، گوں تئی وشیں انداز ءَ، تئی مہر سلامت باتاں۔ زمین ءِ سرا زندگی چنچو ساہداریں وڑے ءَ پیداک بوتگ اتک و پدا لکیں سالانی تہا ہمے دروشما کہ زمین ءَ زرت۔ آ گوشی، مروچی اے عہد ءِ دروشما مارا، ما گندیں، ہمیکاں کہ مزنیں او دراج بریں کلوہ و پیغامی رومن انگریزی ءِ تہا نبشتہ بنت، میسج سک باز کہ پمے ہاترا وانگ ءَ کمو مشکل بی۔ اگاں تو اکیاسیں بلاہیں نبشتانکے نبشتہ کتگ، گپڑے گپ، گپ و تران، گڑا الما تو اگاں بلوچی ءِ تہا نبشتہ بکتیناں وانگ ءَ ارزانی بوتگ ءَ، ہچو گپے اگاں ما ہجی بکناں، بواناں، بگٹاں، گڑا وہد سک باز رو، آ دگہ گوشداروکانی حق تلپی بی، دل ءَ میار۔ ساجد خالد نگوری، سلامت بات ئے، گل بات ئے، شات بات ئے، زند مراداں زند بہاراں بات ئے۔ چہ بسول کہن ءَ شفیق حسین مارا یات کاں۔ آ گوشی، سلامت بات ئے اکبر صاحب، تئی مراگش جدائیں مراگشے، گوشدارگ کرزی، بلے من تئی مراگش ءَ یوٹیوب چینل ءَ گوشداراں۔ گوشنت کہ کارے ءَ بنگیج کنے گڑا دل ءَ مشورہ الم بکن، چو مبی ترا جندے ضمیر ملامت بکن۔ سوتے گوشی چہ مودے ٹال ءِ سرا ڈولی بیگ ءِ سوتے شاہ جان داؤدی ءِ توار ءَ پرماش کنگا ایں۔ سلامت بات ئے شفیق حسین۔ تئی مہران راہی کنگ ءِ لک لک صد ہزار وار منت واراں۔ چہ بسول کہن ءَ مارا یات کتگ۔ سلامت بات ئے، گل بات ئے، شات بات ئے، زند مراداں زند بہاراں بات ئے، زیبا بات ئے کردانی دنیا۔ سلام، گوشی من ناہلہ دشتی چہ پلیں دشت ءَ شمارا یات کنگا اوں، مراگش ءَ دلگوشاں، مراگش سک باز وشیں۔ منی پرمہریں سلاماں بدے مہراج مہر، بانک بانی، آر گل دشتی، شیرین دشتی، مہر جان گورکوپی، منی لوٹ اصغر آدینہ ءِ توارا درآمد دپا وتی یا کہ اے مطلبا جہد کنیں۔ ناہلہ دشتی شمئے پرماشاں پہ وہد و موہ شمئے گوشانی ندر بکنیں۔ سلامت بات ئے، گل بات ئے، شات بات ئے، زند ءِ مراداں بات ئے، زند ءِ بہاراں بات ئے۔ امیت کشی ہمے رنگا وتی مہراں گوں ما ہمگرنچ کنے۔ کلوہ پیغام مارا راہی کن شاری بلوچ تربتی۔ شی السلام علیکم اکبر میاں، وشیانی منگیراں بات ئے۔ من دلگوشاں اکبر میاں، تو است بات ئے، تو ہم سلامت بات ئے۔ شاری بلوچ تربتی، تئی زیکیں میسج پشت کپتگا، تو گلگ نہ کتا۔ تئی زیکیں میسج آؤں ہوار گیجیں۔ تو گوشے کہ وشیانی منگیراں بات ئے، رد دیوکیں مردم باز استیں۔ انوگیں گیشتر مردم دومی مردم ءِ رد دیگ ءِ دمبا ہاں۔ شما سلامت بات ئے، شما ہم سلامت بات ئے۔ سنگینی گوہار شاری بلوچ تربتی، زند مراداں زند بہاراں بات ئے، زیبا بات ئے کردانی دنیا ءَ۔ بازیں گلیں گوشداروکانی مہر، کلہ، پیغام مارا اتکگ و سر بوتگاں۔ آ گوشی، سلام منی مہروانیں اکبر میاں، مدام سلامتی پہ تو۔ من گنج بخش جمال چہ پلیں کلانچا۔ آ چیزوکی روچیں کہ ریڈیو ءِ بادشاہ منی استاد واجہ قمر بدل آ ظاہر بوگا نہ ایں۔ منا ریڈیو ءِ گوشدارگ ءَ ہچ وڑیں وشی بوگا نہ ایں۔ قمر بدل ریڈیو ءِ گوشدارگ ءَ منا وشی دیگا نہ ایں۔ سلام پذیر کریم صاحب ءَ، راشد گلدار ءَ، لال دیدار ءَ، کلیں گوشداروکاں سلام، کلیں مئے انجینئر دوزواں سلام دیگیں۔ گنج بخش جمال، تئی مہرانی راہی کنگ ءِ لک لک صد ہزار وار منتواراں، بلے تئی تہ ءِ ہمے گپاں ما ہچ سرپد نہ بوتاں کہ قمر بدل منا ہچ وشی دیگ ءَ نہ ایں، ریڈیو گوشدارگ ءَ نہ ایں۔ بہرحال اے شمئے وتی پرسنل میٹر ایں، من کاس ہچ سرپد نہ بوتاں۔ سلامت بات ئے، زند مراداں زند بہاراں بات ئے، دائم بچکند شمئے لنٹانی سرا تالان بات۔ السلام علیکم، چون ئے تو منی شوقیں آر جے اکبر لالا؟ جوڑ وش، دائم سلامت بات ئے شما۔ گوشی سلام پہ بدے آپرین ءَ، ندا جان ءَ، پری گل ءَ و ایندگہ بازیں گوشداروکاں سلام دیگیں۔ نام کجا نوشتہ ئے؟ نا، صدف بلوچ مارا یات کنگا ئے۔ صدف سنگینی گوہار، تئی مہرانی راہی کنگ ءِ لک لک صد ہزار وار منت واراں۔ امیت کشی ہمے رنگا وتی مہراں گوں ما برجاہ دارے۔ بازیں گلیں گوشداروکانی کلہ و پیغام انگت استاں۔ دلوش وپا اپتاری اورماڑا مارا یات کن، گوشی السلام علیکم اکبر میاں، دائم سلامت بات ئے، دنیا استیں تو است بات ئے۔ مراگش کلکشان ہمک روچ ءِ وڑا مرچی ہم دلگوشاں۔ بایدیں کہ اے گرماگ ءِ موسم ءَ مردم روچ ءِ سرا کم کار بکن یا بتری۔ آپ مئے زندگی ءِ توکا یک مزنیں نعمتے، اللہ پاک ءَ مارا بخشتا۔ و ابید آپ و گواتا مردم زندگ بوت نہ کن۔ المی کہ مردم احتیاطی تدابیراں وتی دستا بزوریت، گڑا الما آ زندگی ءِ تہا بازیں ویل و حادثہاں وتارا رکینت کنتیں۔ بالکل راست گوشے۔ سلامت باتے، گل باتے، شات باتے، زند ءِ مراداں باتے، زند ءِ بہاراں باتے۔ دلوش وفا اپتاری اورمڑا مارا یات کو۔ مارا کلوہ پیغام راہی کن، من ایوب شاہ تجابان ءَ شمارا یات کنگاں۔ واجہ ما بچاریں گرماگ ءِ موسم ءَ وہدے کیت گڑا مکران ءَ مئے بیلٹ ءَ سک باز گرم بی، بلکہ مئے کرا بازیں وہداں بجلی ہم نہ بیتیں۔ ما مشکل ءِ آماچ بیں، ورگ ءَ آپ ہم نہ رسیت، بجلی رونت و کاہنت و چریشی ءَ مردم بازیں جنجالانی آماچیں۔ بالکل شما راست گوشے ایوب شاہ چہ تجابان ءَ، تئی مہرانی راہی کنگ ءِ لک لک، بالکل کنڈیشن ہمیشیں، جاور حال ہمیشیں کہ تو بیان کتاں۔ سلامت باتے، گل باتے، شات باتے، زند ءِ مراداں، زند ءِ بہاراں باتے۔ من آرگل دشتی، السلام علیکم۔ منی پلیں برات، پروگرام ماشاءاللہ سک باز وش، سک باز دلکشیں۔ منی کمو سلاماں، کمو بانک باز باں، ہرچی کہ دیگ بی دیانے۔ گوشی بدے منی سلاماں کہ راشد گلزار، مہروانیں عمران ایاز حسرت، قمر بدل، عنایت قومی، آصف مراد و اندگہ بازیں، آنل دشتی و اندگہ بانی بلوچ و اندگہ بازیں برات گوہاراں وتی دزگوہاراں سلام دیگ ءَ۔ آرگل دشتی تئی مہرانی راہی کنگ ءِ لک لک صد ہزار وار منت واراں، تئی سلام کپی کتاں، پرچا میسج سک باز کہ اگاں ما کلیں سلام یک یک ءَ نام ءَ بگریں گڑا بازیں مردمانی میسج پشت کپنتیں۔ مارا کلوہ پیغام راہی کتا، گوشی من عبدالواحد چہ چوربندر ءَ شمارا یات کنگا اوں۔ سلام سر بکاں کلیں گوشداروکاں۔ گوشی لک سلام بدے میر بالاچ ءَ، میر بالاچ ءَ تئی سلام سر بوتا۔ مردار گوشداروکاں، بازیں گلیں گوشداروکانی کلوہ پیغام منی گورا اتکگ و سر بوتگاں، بلے نوں سکا دم برت۔ اید و ہیدریچی مردم والپین بندے، اگاں پچی بکنے گڑا مئے آواز ءِ کوالٹی کمکا خراب تر بی۔ پمے ہاترا نوں سوتے شوہاز کنیں۔ شاہجان داؤدی ءِ وشیں توارا، غالباً منظور بسمل ءِ پربندا۔ ما شما اے وشیں سوتا گوشداریں و ما شما وتی بالادا مولما کنیں۔ پدا پشکپتگیں شمئے میسجاں ہوار گیجگ ءِ جہد ءَ کنیں۔ من وتی دل ءَ بنداں، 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 تئی پسانی پنجاہ ءَ، تئی پسانی پنجاہ ءَ، تئی پسانی پنجاہ ءَ۔ تو گوشے کہ دیوانہ، تو گوشے کہ ناسرپد، تو گوشے کہ دیوانہ، تو گوشے کہ ناسرپد۔ من وتی دل ءَ بنداں، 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 تئی پسانی بنجاہ ءَ۔ ماہ و سال پر گرداں، موسمانی نمونہ۔ بل کئیت ہزامی ہاک آجوئی لوٹاں، تو گوشے کہ دیوانہ، تو گوشے کہ ناسرپد۔ من وتی دل ءَ بنداں، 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 تئی پسانی بنجاہ ءَ۔ گی کہ مانشے نزاناں من۔ اشتہا کہ لوگی کہ مانشے نزاناں من۔ دلگوشی مکش ہرواں کہ کپن تیاریں تئی۔ مرگ پہ مڑائی کہ چادریں دیاریاں۔ مرگ پہ مڑائی کہ چادریں دیاریاں۔ تو پہ ترس چیرے او منظراں پہ وش اتکی۔ تو گوشے کہ دیوانہ، ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ و تالان انت۔ کلکشان، کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من و شمئے بیلی مہماندار و ہمراہ اکبر میاں۔ کائیں پدا یک رندے شمئے اے کلہ و پیغامانی نیمگا۔ کلہ و پیغام مارا راہی کتگ مئے دوستیں گوشداروک مہر جان اینڈ ملک جان، چہ مارا ہر وہدا یات کناں چہ سری کلگا۔ گوشی السلام علیکم و وش آوازیں برات، دائم سلامت باتے، وش باتے، دائم جوڑ و وش و سلامت باتے۔ ما اے وہدا نشتگاں تی پروگراما گوشدارگاں، پروگرام سک باز زیبائیں۔ لوٹ حمید بلوچ ءِ توارا سوتی ترا من یلہ نداتگ ندری بکاں ہمے گوشداروکانی ناما۔ سلامت باتے۔ مہر جان، ملک جان، شمئے مہرانی راہی کنگے لک لک صد ہزار وار منت واراں۔ کلہ و پیغام مارا راہی کن گوشیت، السلام علیکم، من بانی بلوچ، لاڈکیں برات اکبر میاں دائم سلامت باتے، وشیانی منگیراں باتے۔ جی او گرماگ کساس روچ پہ روچ گیشتر بوانی، مردم سک باز تکانسراں، مرچی سک گرمی، ما گوشے باندا بلکیں بہتر بی، انا گیشتر ہمے رنگا گرمی دیما روگائیں، سردیں آپ ہم نیست۔ و گوشی برپ ہم سک باز گران بوتگ۔ سلامت باتے سنگینی گوہار بانی بلوچ، مہرانی راہی کنگے لک لک صد ہزار وار منت واراں۔ کلہ و پیغام مارا راہی کنت، کے راہی کنت، یہ کلہ و پیغام مارا راہی کنت۔ آ گوشیت کہ من سمرین بلوچ شمارا یات کنگا ہوں چہ پلیں سولانی گورکوپا۔ السلام علیکم مہروانیں برات اکبر میاں، مدام سلامت باتے، شات باتے، گل باتے۔ تو ہم شات باتے، گل باتے، زند مراداں، زند بہاراں باتے۔ سمرین بلوچ سنگینی گوہار، دائم زند مراداں باتے۔ کلہ و پیغام مارا راہی کنت، گوشیت کہ من نثار میجر جتوی مارا یات کاں، دستونکے غزلے نوشتہ کتا، ہلک و بازار سر جناں کایاں۔ ہلک و بازار سر جناں کایاں، موسم پیما گم کناں کایاں۔ ہلک و بازاراں سر جناں کاہاں، موسم پیما گم کناں کاہاں۔ آدمی ذات نوکی پدریچاں، مادنیں راہ گور جناں کاہاں۔ ہلک و بازار سر جناں کاہاں، موسم پیما گم کناں کاہاں۔ آدمی ذات نوکی پدریچاں، مادنیں راہ گور جناں کاہاں۔ او زرد منی ہوشامی ساوڑی نوداں، من کجام پلاں سر چناں کایاں۔ گم منی دیریں عاقبت لوٹیت، کد کدی نوبت پہ منا کایاں۔ تو نثار زرد ءِ کسہاں یل دے، کاریں امروز ءِ زند مان کایاں۔ باز وش، باز جوان نثار میجر جتوی کہ مہران راہی کنگے لک لک صد ہزار وار منت واراں۔ او امید کشی ہمے رنگا وتی مہراں گوما برجاہ دارے۔ ہمارا کلو پیغام راہی کن صدف پل، گوشی صدف پلا بگوش وعلیکم السلام، ندا ناز گوشگاں یا یہ سلام داتا۔ ندا ناز تی مہران راہی کنگے لک لک منت واراں۔ برات تئی آواز گوشیت کہ رو منی لوٹ پلے بکن گوں دلجان دیدار گوں موسما سینگار کہ بانک دلا میلا وتی۔ نام جاگہ نام نبشتہ نیاں۔ سمیرہ کلانچی چیرا نامی نبشتہ کتا۔ سلامت باتے سنگینی گوہار سمیرہ کلانچی تی مہران راہی کنگے لک لک صد ہزار وار منت واراں۔ گل باتے، شات باتے، زندے مراداں، زندے بہاراں باتے۔ مڑادار گوشداروکاں یک وشیں سوتی گوشداری، پدا گپ و گالاں دیما بران۔ مروہانی منی جانی بجل ما کسہ کارا دلا کشان پیش دارا بچار چنچو عذاب ما پتو سکا کباب ما مکش کندیلے واٹا من تہنا واں، من تہنا واں، من تہنا واں۔ اٹا من تہنا واں، مکش کندیلے واٹا من تہنا واں، من تہنا واں، من تہنا واں۔ ریڈیو پاکستان تربت ءِ توار، میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ و تالان انت۔ کلکشان، کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من و شمئے بیلی مہمان دار و ہمراہ اکبر میاں۔ دل ءَ ات کہ گوں شما بازیں گپ و تران بکناں، کسہ ای بیاراں، بلے وہدے کمی ءِ سبب ءَ پروگرام کلکشان وتی گڈ سرا سر بوگا ایں و مرچی منی گڈی پروگرام ایں۔ شما دائم شات باتے، گل باتے، زند ءِ مراداں باتے، زند ءِ بہاراں باتے۔ گڈسرا گوشداریں تنویر نزر ءِ اے وشیں پربند ءَ لوٹاں اچ شما موہ ءُ مہلت، باز ہیال ءَ بدارے، گل باتے، شات باتے، زند ءِ مراداں زند۔ اڑے نوں ترا زاناں بے وفا تو سنگ دلی ئے۔ او ہو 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 ہو، نوں ترا زاناں بے وفا تو سنگ دلی ئے۔ مہر نی پمن تی دل ءَ تو سنگ دلی ئے۔ مہر نی پمن تئی دل ءَ تو سنگ دلی ئے۔ اڑے نوں ترا زاناں بے وفا تو سنگ دلی ئے۔ زندگی بی تو پرشت گوشی تئی دروگاں، تئی گماں مارا کشت گوشی تئی دروگاں۔ اڑے زندگی بی تو پرشت گوشی تئی دروگاں، تئی گماں مارا کشت گوشی تئی دروگاں۔ تئی بلے ہرچی مسکرا تو سنگ دلی ئے۔ او ہو ہو ہو، تئی بلے ہرچی مسکرا تو سنگ دلی ئے۔ مہر نئیں پمن تی دل ءَ تو سنگ دلی ئے۔ نوں ترا زاناں بے وفا تو سنگ دلی ئے۔ گوشتا کہ بیا بیماراں، تو من ءَ چارے ہو ترا من چاراں۔ صد بر گوشتا کہ بیا بیماراں، تو من ءَ چارے ہو ترا من چاراں۔ بے وفا درد بے دوا تو سنگ دلی ئے۔ او ہو ہو ہو، بے وفا درد بے دوا تو سنگ دلی ئے۔ مہر نئیں پمن تی دل ءَ تو سنگ دلی ئے۔ نوں ترا زاناں بے وفا تو سنگ دلی ئے۔